يابا، تعرف بيناتنا شنو الفرق؟ كلامي بالصميم، مو كلامك زارق ورق، عامل قلق صبت برا، اي ولا بس تعرف، فتخيل لو كنت صريح افهم دروس الغرض. MOA سمعة ضخمة تملي العين، سمعوا زين لان جاين، شكلي راح ارجع واعيد كلامي، درسوها زين، شوفوا رحتوا وين، كل واحد بلبوله سنتيمتر وجاي يتحداني. so ولا من تقدي في التحدي ما تعدي، لانه كدي ما ينقص بكل رجولة، فبدي مني تهرب قبل لا ابدي، لانه ودي بنهي حدي، شكلي راجع اصله بسطة خمسي بالساعة واخرب. wow، لا تفكر يا اخو القحبة انت في طريقي عرضة، اشكالك يا خسارة انزل ونغزهم لحظة، يا خسارة هالمهارة في الدسات تضيع عليكم، ما تستاهلون نجيكم، ابدي حرب انزل عليكم. منو قادر بيكم يهزنا؟ خل يطلع يشوفنا طوله، اسمانا ترعب تدمر، منا تعد لا مستحيلة. منو قادر بيكم يهزنا؟ خل يطلع يشوفنا طوله، اسمانا ترعب تدمر، منا تعد لا مستحيلة. ترى بقوة كلامي خليك تعمي وترمي قلمك، تحت قوة قلمي وجرمي تفوق حدود انمي، يا ألمي على الرب العتب يا حزني لو بالعناد وباد دوت مهجات، ترى نسد الراب ونقلب اللعب وغاد دسات مسات، لكني مو عبعتات يا وغاد بنهيكم انا من جنة الرجلات، حالكم دون خرا مخزي في الراب العراقي، ترى ما في قدم مجزي، ربكم انتو وردي، تركم انتو قدمت عكسات يوم بتمنى رجولة عندي، اسياد الفن، الفن دون عفن، ما فيس the one، ما راح تصلنا لو تجن يرعن كف سنة كف ما تزن كف وجهنا خصم لسما ضبط لحن. كلكم جمهوري يا ولاد الكلب، منتدى وفيس، بتحبوني حب جما مثل حب ليلى لقيس. على شو هذا النكران؟ على شو نغزتكم بالدسات وانتو قبل لا تغنوا كلكم verse master؟ كلكم جمهوري يا ولاد الكلب، منتدى وفيس، بتحبوني حب جما مثل حب ليلى لقيس. على شو هذا النكران؟ على شو نغزتكم بالدسات وانتو قبل لا تغنوا كلكم verse master زوفار؟ لما نقطع الساحة كلها تعيش حالة سبات، بالذات الافغاني صاحب عشرات الفيديوهات، ساحب سيفون عليك فك عن زبي ولاقي جنسية، عارب ابو بكر البغدادي وبكل بن داعشية. ارمندفات جا وقت نهين الكل بالدسات، وسع طريق لقائد قوات ماستر زوفارت. المشكلة انه الكل كلوبي وبيتعلم مني، انا ربيك يا ابن الكلب وانت بتطلع عسبني. دولتكم ما بسبها لا لانكم ما بتمثلوها، صدق قبر امك فيها شخ وشخ على الخلفوها، وانك كل كس بكس عائلتك واحرق ميتيهم، وشخ عليك وعلى القبيلة يلي تمثلوها. حارتكم الجمهور احتلها وبنساكم اثبي، لا تنكر جمهور اكثر من عددكم لا تخبي، بس استعراض انا بستعرض واسماكم ما بذكرها، وانتم مثل الكلاب ما بستغرب لو ردوا بكره. طلاب شهرة بعد نزول diss في عيد، في فرحة في بهجة بقلبهم لك في يوم سعيد. دربندو صرنا قد كسرنا معناها اشتهرنا، هذا هو حالكم بعد استماع دسي والدزنة. خنيثا هذا وذاك اخنث الشهرة غشت ابصارهم، يا ويلهم لو جيتهم رح خليهم صما بكم، نسيهم الدسم خليهم يغنوا حبوا غزل، قسمهم ثم اجمع واطرح واضرب فيهم المثل. انا بالدسات مكاني وانت بس قلم انت جت من وين؟ فالح بس مش السرقة، فلوباتك كذب الله وين انا وين وتوين؟ كانك ما مركز زين، لو تمشي على اللحن اعمل حسابي حفظتها وين. انا بعالي القمم وانتو اسفل سافليها، يجيني بالدسات للي عايز يصل عاليها، تبي لها القمه همه رجال ما فيهم رحمه، وانتم خناث وتبقوا خناث وما فيكم اي سلمه. ساكت لساني مو متحرك وانتم الخبطه هاكم ما وصلت حدها، ولو وصلت تدرون احرق اباكم اللي خلوكم تغنوا ال hip hop ونجستوه، والله حرام التفله فيكم لكن ذنب البطون، الذنب مو ذنبكم، الذنب عن النطفة اللي سقطت في أرحام أمكم، تفاعلها بين الصالح والطالح كان خطأ، لو كانت نطفة صالحة ما كان خرجتم أنتم، وانحسبتم علينا رهبر معمول لكم قيمة، سحب البطاقة في كل لكن بأقلام عقيمة، حقراء فقراء تعشقون الهزيمة، خسارة وركود وقحط ما تصلوا لي عزيمة، كفاكم تكفوا الكفوف وتفكوا فك كفاكم، لو كف حريت ميك حامل اخرس فكاكم، امامكم متقدم وطعا لو صرت وراكم، فالاحسن تصبحوا لي fans وشير بدي حياكم. نظام ملوكي ما صعلوكي نحن فيه نعامل، مصيرك تبصم منا بتبتخ في باقي الانامل، مجامل معامل باحسان وهذه الطريقه تجري على الحمير مثلكم واللي عقله قافل biatch. لو جينا جبار قدامنا calm down، قبل لا احطك ببالي ما فيك لك down، جات we got so قدامي اللي غاد، لو حبيت يا هانا مني وتبغى فضحك يا قواد يا قواد، حادث يحد السيف وقر علي، لو غار عليكم عد المستحيل انه يخطي، وانا بيش اللي صار ما ذكر طاري وحتار، جا دمار ونهار ما ميز ليله من نهار. انا لسه ريديو وانتو وين انتو؟ ضامين راسكو لكذا تخافوا، ما ينفع تعملوا رجال تسووا، لاني خاصيكو بدون ما تحسوا. wow، ابي ذاك صاحب الفيديو كليب بالذات اللي جامع حوله تمطيز من العاهات، لا تعيشوا في ثبت ولا نوم، ما ينفع تعملوا رجال تسووا، لاني خاصيكو بدون ما تحسوا. wow، ابي ذاك صاحب الفيديو كليب بالذات اللي جامع حوله تمطيز من العاهات، لا تعيشوا في ثبت ولا انا بدامي موجود، ما يقدر رب يكم ذا دولة تتعدى الحدود. لا باستا رايمز. لا سرقك منه ينفعك، عزرائيل الدساتر من ده يحرم منك اهلك، لو براسه حطك سيء يكون حظك. مرغني مدوسته ولا غلبسته، بجي بس مني بكسرك، اسلوبك مقرف يضحك لك لك لا تندك، لو جيتك راح خلك تهرب من ثاني وكذا تعاني. يا حرفين تبي مجدنا بالعيد again، ونرد الصعب صعين، تطلب نظل بدين، خشمك هذا ولا راسين. الجن لو حل التحدى انا راح ادفنك، بخليك عبر هذه المرة مرحمك، في العقل غاية لو تقضى راح تطرح قتيل، ما راح تصمد تحت بوارق دساتي طويل. تنسى ملوكية الرب لانه إنا كنا، لا تقول لي كنا لنا جينا بينا، لا تحتكوا لنا اللي سوينا بدينا، نكهة راب الخليج خلينا بينا، لا تحتكوا لنا اللي سوينا بدينا، نكهة راب الخليج خلينا، لا تحتكوا لنا اللي سوينا بدينا، نكهة راب الخليج خلينا. لا تقرب صوبنا، تحتك بقروبنا راح تلاقي شي ما يعجبك، ما انت من دوبنا، خلصانة قلوبنا لي مثلك شتنا بكل سهولة، اصلا بدون ما يضايقنا. ما راح تهزونا لو جيتوا فرقة وفوج، الذئب ما تهم بيوم كثرة النعوج، صوتكم عمل لي زعوج، كلكم معاقين نعوج، اكبر واحد فيكم لسه في مرحلة النضوج، yeah. كلماتك ال advanced لك بيستحي يغنوها، كيف انت كنت في الدسات، دساتي كان عن ابوها، ما تنبلع ما تنهضم، نشاز في نشاز، فهمني يا الفهلاوي تنسى من هالشي ال noise. يا العجوز انت تعرف ما ثمنك بتكنا عالي، لانك كهل وانا الفتى وحتما تخسر قتالي. غرنا عليكم ثورة غائر يعشق اجراد السيف، من غمده لنهل الساحة وانتم فيها كالضيف. قروبي لو عدوك لا تفكر تعدي بيوم، قروبي لو عدوك ما تسلم من الهجوم، قروبي لو عدوك تعود تنهان دوم، قروبي لو عدوك ما تتذوق طعم النوم. فلا تحاول تصبح رجل وتحتك في قروبي، لانهم وضعوا احكام الراب وهم قروبي، كل من يندق فيهم حي دفن قروبي. سورة الفاتحة ومشوا بجنازته عادية، ما في خصم يحتك فيهم الا وحلقوه شارب، مو صاحي يندك فيهم اما متعاطم مشارب، اتراهن لو حد يعديهم وادفع المشارب، واللي يغلبهم استوديو مني بفتح له هدية، ولو عديت منهم صدفة كيف مني تعدي، بهذه الحالة راح تكفر بالراب وهالتعدي، راح اصيبك بدائي وترجع لبلدك تعدي، كل rappers وتفهمهم تحدينا اذية، yeah. عرش عليه نتربع لأن ملوك ما نخضع، ما جينا براب الرب وجانا لأن لحنا منبع، مقامنا نجوم ونسطع، نحن القمم ما نوقع، مو بسنين بليالي وصلنا عالي فنا نبدع. فخلي بالك من غضب بيجي بعد الهداوة، على حدك حافظ لنا بنشوف كلكم طراوة، راح لنا اجباري مش اختياري تخضعون، غصبا عليكم احنا ماستر هالفن تنكرون. ما راح تحبطوني مهما قلتوا حكيتوا، عامل mute لكم يلا قنعوني، ما تمنيتوا انكم تصلوا مكاني وتسووا اللي سويتوا، فترة وجيزة جدا حققت المنوع عجزتوا. لا تفكروا اني بنهز يوم او حد يهزني.